ناں سر غلام محمد ہے۔ غلام محمد صاحب، ماشاءاللہ، ٻکرے ٻکریاں پلیندے ہو، چوکھا عرصہ تھی ڳئے جناب؟ سر، 30 سال تھی ڳئے تقریباً۔ 30 سال، ماشاءاللہ، بڑا تجربہ ہے سی۔ اللہ دی کرم نوازی۔ اچھا سر، اے ݙسو کہ 30 سال ہے، سب توں زیادہ بیماریاں ٻکریں اچ کیڑھے آندیاں ہن؟ ایسی منہ کھر آ ویندا، پتے آلی بیماری آ ویندی۔ پتے آلی، منہ کھر وی آ ویندا؟ منہ کھر آ ویندا، منہ کھر تاں منہ سڑی کوں آہدے۔ منہ سڑی جی۔ واڑیں دے واڑے صفا کر ݙیندا۔ اچھا۔ اساں پریشان ہوندے ہاں۔ ہݨ اللہ دی، ہاں، اللہ دی کرم نوازی، ہݨ اساݙی ٹائم تے ویکسین تھیندی ہے۔ ٹائم تے تھیندی پئی؟ بالکل ٹائم تے۔ ویکسین۔ اے قمر عباس کرݨ آندے؟ قمر عباس بھائی کرݨ آندے۔ ماشاءاللہ جی، اے انہاں دی بڑی اچھی سروس ہے کہ بھائی ساݙے مطمئن ہن کہ پہلے کنوں ہݨ زیادہ کم صحیح تھیندا پئے یا پہلے صحیح تھیندا؟ سر، ہݨ بہترین تھیندا پئے۔ پہلے تاں ساݙے واڑے دے واڑے مک ویندے ہن، کوئی اساݙے کنے کئی انتظام کرݨا ہوندا۔ الحمدللہ۔ اساں پریشان ہوندے ہاسے۔ الحمدللہ۔ ہݨ رب دی کرم نوازی ہے، تھوڑا جیہا مسئلہ تھیندے تاں اساں رجوع کریندوں اپݨے رجوع کر گھندے ہسپتال والے پاسے۔ الحمدللہ۔ رب دی کرم نوازی ہے۔ ہاں، ٹائم تے ساݙا علاج ویکسین ٹائم تے کر ویندن، پتے والی وی کر ویندن، منہ سڑی والی وی کر ویندن۔ بالکل ٹھیک۔ تے ہݨ منہ سڑی والی کریندے پئے۔ جی، جی۔ ایں توں پہلے جیڑھی تھئی ہے نمونیا والی تھئی ہے، ہوں توں پہلے پتے والی۔ ول ہݨ ہیندے بعد ولا پتے والی تھی۔ جی، جی۔ انشاءاللہ۔ مہربانی ہے سر، تساں دی مہربانی۔ نہیں، اساݙا اے فرض ہے، ساݙے اتے واجب ہے، ساݙی اے ڈیوٹی ہے، اساں کرݨی ہے۔ ساکوں ہوں ویلے دکھ تھیندے جس ویلے کتھائیں جانور ویکسین نہ تھیوݨ دی وجہ کنوں خدا نہ خواستہ مر ونڄے یا انہیں دا کوئی نقصان تھیوے، ساکوں بڑا دکھ تھیندے۔ ایہی واسطے میں ہر جا تے اپݨی تسلی واسطے وی پچھداں بار بار، ہے سی ساݙے ورکراں دا، ساݙا کوئی نہ کوئی ہیندے اچ اچھا حصہ ہے یا کوئی نہ؟ بالکل، کافی اچھا ہے۔ الحمدللہ۔ قمر بھائی، قمر بھائی۔ تقریباً کتنے عرصے کنوں اے کم صحیح تھیندا پئے؟ تقریباً عرصہ 10 سال کنوں اے کم ساݙے کنے ٹھیک۔ ٹھیک۔ انشاءاللہ۔ الحمدللہ، الحمدللہ۔ ماشاءاللہ۔ درمیان اچ 3 سال میرا وچ گیپ وی ہا پی ایچ ڈی دا۔ جی، جی۔ 6 سال توں ریاض تھی ڳیا۔ جیڑھے ٹائم سر ویکسین انہاں کوں نہ ملے تاں شودے مجبور ہوندے، اساں بھڄ ویندے۔ ہاں۔ جو بھئی اساݙے مال دا تحفظ، شفقت کرو، ساݙے نال تعاون کرو۔ جی، جی۔ اے بیچارے آہدن جو بھئی اساݙے کنے اگر کوئی شے کائنی، ٹھیک ہے۔ کوئی شے کائنی ہے، اساں پریشان ہیسے، جیڑھے ویلے آئی تاں انشاءاللہ گھر گھر آ تے اور ول کریندے وی۔ جس ٹائم آ ویندی ہے تاں انہاں دی مہربانی ہے، ساݙے نال بڑا تعاون کرے۔ تھوڑا جیہا خوراک دے بارے ݙسو، کیا کھویندے کھڑو جانوراں کوں اڄ کل؟ سر، ہݨ چارے دے حساب نال تاں اساں رایا تے برسین پیندے پئے سے۔ ٹھیک ہے۔ تے خوراک دے حساب نال ہݨ کݨک پیندے پئے سے، نال مکی پیندے پئے۔ کݨک تے مکی شام دے ٹائم؟ جی، جی، عشاء دے درمیان۔ تے فرسٹ ٹائم ہی ہو؟ فرسٹ ٹائم رایا تے برسین۔ رایا تے برسین۔ ہیندے نال ول ٹھیک رہندے؟ ٻکرے ٹھیک رہندے۔ پاݨی ہک ٹائم، ݙو ٹائم پی لیندے؟ پاݨی ترے ٹائم، چار ٹائم پی لیندے۔ جس ٹائم انہاں کوں طلب تھیندی ہے، اوں ٹائم چھوڑ ݙتا ہے، پاݨی پیتے۔ بالکل ٹھیک کریندے، اچھا کریندے وے۔ اچھا، ہݨ کیونکہ گرمی آوݨ والی ہے، جی۔ اتھے ہݨ دھوپ تے نہ کھڑے رہون۔ انہاں دے واسطے انتظام کریندے پئے سے، اے بݨائے ہوئے، پلر بݨائے ہوئے۔ پلر بݨائے ول انہاں دا چھپر، چھپر سیٹ کرو۔ چھپر فٹ کر ݙیسوں۔ تے ول ہݨ بارشاں وی ہاری انشاءاللہ۔ انہاں دا وی حساب کتاب کرو۔ جزاک اللہ خیرا، اللہم صل علی محمد و آل محمد۔